से आज़ू इंदाद कुन इंदाद कुन इंदाद میانو جوانو میانو بزرگو تلاح میان کریم محبت کے اظہار نبی پاک چنیارن مسجد پاک میں نبر اتی چنی کوئی فضائل بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبر یارا اک چنی بر کن پیارا یو ہی چو انتظار کرن نبی پاک علیہ السلام یو ہی چو ادن نبر کن اشتراون حضور المسجد نبی من نبر درا دن یار سکیاد ودن سکیاد اشتراون دن محبوبات سو سکن نی کوئی فضائل بیان کرن आदमियाँ यार मैं क्या चुक वधन दोनों माँबू बाबू इधर हानि का मगर दिवन चुमन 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 दिवन चुमन नस क्या जी दोनों बुजुर्ना सिया बुजुर्ना क्रोहन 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 बुजुर्ना क्रोहन यार रसूल अल्लाह मैं माँ का खांदर दिवन निकाह दिवन न चुम मोल न चुम रिश्तेदार न चुम बॉय न चुम हमसाय बस मैं चुक खुदा بچوس جو یہ سن نکاح کرن یا رسول اللہ دن ادوان لیمان کیا جلیل چھے دن میں نو شکاں دیوانی دن نیار گا سو پھلائنی جائی چھی بادشاہ تمی چھی ایمان ان مو تمی چھی اسلام قبول کرمل تم سی چھے کور دبن بسوزس نبی پاکن اللہ بسوزس یس نبی سن بنی میانی عزیز آت تمی چھا کنی چیز کمی ای جوان وقت دراؤ بادشاہ کو قریب درواز خول بادشاہ من کیا دلیل دن بسوز نبی پاکن چن کوئر سید کیا کر نکاح کرنی وہ تو باب نادان یہ بن کے دن اس کیا دن مین کور چھ خوبصورت مین کور چھ خوبصورت سجک سیا سکت کری مین کور قبول دن میں چھ پتا میں کرن چھن کور قبول مگر بسوز وہ تو واپس یہ کار بنن گے یہ وہ تو دراؤن چھو درواز نبر کینی بچی بھول اندر کنی چھو نبی پاکل سلم یہ درائے اندر نبر محلی زمون بابا بچہ زمین سے نکاح کرن خطر تیار حال اللہ دنال کو برا کیا جی کیا وجہ دنال میں نے اتنا سنا میں بوز یہ تو یود کی چھو سلم کے نبی پاکل نبی سلام نی جوان پھر واپس یہ بلو بادشاہ دنال میں رکھ سو کر خاندرش تیاری مین کور آگئی چسو کیا کر اللہ نکاح کرن خدر گئی تیار فرما ونی آور ایمی سویس کے اندر ہم دینار ایمی اس تحمید کمی بابت نکاح بابت دبنی آمدین واپس وہ عدو چن بلال اعلان کرن نبی پاکس چی جہاد خدر جوانن ہی ضرور نبی پاکس چی جہاد خطر جوانن ہی ضرور شاہ کا شاہ جوانوں منز کا یوز جہاد خطر نیر ہمیں اس پونس تحمید کمی خطر ہم دم نکاح کرو پت گڑ کرو نبی سنی اس دین اس مدد بہان اللہ اور یہ کل چھنا میلو من نکاح ایم کو یہ نکاح تی قربان جناب محمد ایمیانت سامان زیرا انیم تلوار انیم تیر کمان انہوں نے کیا تھا لگا نو جنگ اس میں فرمائیں انیم دراو یلی تیر کمان تی تلن جنگ سامان تلن زیرا ولن ٹوئی بھلا جو وہ تی دراو فرمائیں یہ تو ایمو جنگ لوڑ جنگ کرن کرن یل گئے مسلمان انیم فتا می ایم پدو نبی پاک یمن شہدان آنن مسلمان کیا اس گا سکتا یہ منوس انن یہ لئے حضور علیہ السلام اس منو گیا رسول اللہ یہ منو شو یہ میں آئی کمی شہید یہ میں آئی کمی شہید یہ میں آئی کمی شہید یہ منو چاہتے بھی یہ دیو شو قسطام سیاہ غلاماتی گمت شہید قسطام روئی سیاہ غلاماتی جو گمت یا رسول اللہ شہید حضور فرمو اے میں نو یارو تلائیور انون موچا یہ نبی پاکنے میں ستھون بیٹھ تل تھو دی روئی بیٹھ اترہ نظر پوچھنی ہوئی غلام یوسیم کیا کرنے ہو سلمت یہ تی نبی پاکن نظر پہ امیز غلام از کن چشمانی مبارکو کنی موت امساتن عشق مبارک رسول خدا
حضور از کرک عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیا دلیل تو انہی چو زاکم کی نہیں کمی از کیا چو تو چشمانی مبارکو کی نشکی مبارک وسن دن قیمانیو یارو تایما پتا یہ کس یار دن سٹارٹ نبی کس دن خدا امیزنا اوز دنیا من کانی کھوئی دیون امیزنا اوز کانی اتری دیون امیزنا اوز کان خان ری دیون کیا دی کیا وجہ تیمان زبن سری چو سیا یہ چو گرہن مگر من آئے میں نظر باورد من میں دبی من در گز پلنی جایا چای کور تو رو سنا کار ان منیوز خوش منیوز نگاہ کرن مگر یور موزن نبی پاک اس جوان ان ضرورت نگاہ ترو نہ دی دبن گڑ لگ بلائی محمد رسول اللہ پن نخائش کر نہ دی قربان پن نگاہ ترو نہ دی یمی نکوش تڑپ چمین جوان استیاس اگر میانی جوانا یمیز نا دنیا ملکا نیتری دی پا دیل امیز نیتر بنی گوتا خوش چوانسا پا دیل امیز خاندر بنی گوتا خوش آش سا دیل خوبصورت لڑکی آش سا دیل خوبصورت خاتون آش آہ امی آئی آسنا امی جوان است میلی اموز مگر ام تران خوبصورتی ایدی دنیا ایدی آخرت از دیزن در جید و بنگڑ گور ایز کرن محمدو تمیم و نبی پاک چشمانی مبارکم کی نشکی مبارک تمیم آجوز و دنشکی مبارک آرن حضور و فرمو یارو یہ یار کرن بپانے داخل یہ یار کرن بپانے داخل دبنیل قبر خینی قبر مزل ترو محمد رسول اللہ عدیوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور سلام و سلام ال قبر اندر و دی شخص آو دین شخص آو دین نبی پاک سن اندست مبارکن ما حضور دپن یام می قبر مزید زانن ہوت دپن صحابہ عدت کر تبسم محمد رسول حجت کیا ترو یہ دت کیا گورو صحابہ گور عرض یا رسول اللہ کیا وجہ حجت دے گورو تئی روی پاک اس عشق مبارک ترایو یہ دت کیا جو تبسم کرند نگ یارو کیا ونو یہ بو جن چست ما چو تو ہی وچ سبحان اللہ اڈ نبی سے کیا وجہ دنک دنیا میں اس میرے یار کو کوئی نکاح نہ دیتا تھا لیکن میں یوم یہ قبر من تراون ویوس سدا طہور شپان پر سبحان اللہ سدا طہور سدت ہور چپان پر یم دمن آگا گز دگ دبن جز بوئی نت بوئی گرم سید نکا بوئی نت بوئی گرم سید خاندر او میانو جوانو نبی پاکن فرمو یس میون بین تیم سندو چپن انزاد زل جلالے یہ میرا یار میرا بن گیا دنیا اس کی بن گئی آخرت اس کی بن گئی اب اس کو کوئی غم نہیں ہے کوئی غم نہیں ہے کیا جی کو تابع جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمید خدایان کنتم خیر امت اخرجت لناس امت جالا یت امت دشو وقار یت امت دشو منصب بدم یعنی نبی میعنی خدای کیا ابن تامرون الناس کچھ لکن دیوان نیکی ہنس دعوت متنہونا ان المنکار حتا جلکن بچاون برایو یلونی ہے امت کیا کری جوان چی اور پریزیڈن بنیو مت جو مفی لکٹ جوان اگر اور چگر لڑکی ان سے تعلقات یہ کیا نصیحت کری جو مفی معاف کرنا اللہ تعالی فرماون رب دپن میانو عزیزو میانو جوانو رب دپن ولو ایو خدای اس کریم نزدیک اسو خدای اس رب دپن یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اور رحمت کس خدای اس نسلن والو او مغفرت کرن والس پروردگار اس نسلن والو اوت کو تو چو سالن مغفرت ہا چو
शाही जिलान मुरी चुक तपर शाही जिलान सुन तरीख म्यानो जी साथियों म्यानो जवानों म्यानो बुजुर्गो तमी वन खुदा यन वाला सौ फयोती का बोका यानी नबी बुकारे अता ती एम सुच में क्या गाचा मगर नबी न दुनिया मंगन क्या जो दपन कुल मन अलैहा फान या दुनिया शु क्या गाचन वो फान अब दपन इद समान फतारा इलबा आसमान फाटना वन आसमान क्या कर नाबूद गोरी आसमान तल आसमान फाटना आसमान पे तारख बन वाला कम दुनिया तमा रब दपन आसमान पे क्या वाला वही दल बिहार फुजरा रब दपन दरियावन कड़ाडर समंदरो हदस मन आज नीरू पद नरक कर सोरे समंदर मोमूली सहलाब आज लग मानो जवानों बाल ठेंगन पर मकान बना दलील सहलाब खतर अरब जी दबन जितना ऊंचा चला जाएगा अगर मुझे तुझे गरक करना होगा तो मैं तुझे तेरे लिए पहाड़ पे भी पानी लागे पचहरे वसन सुन खास सू तमो पहाड़ो मल दरिया बटिस पे नू हजरत नूह अलैहिस्सलाम तूफान आव मगर खातून जोपट पटी सहाय अम ब्रोह हजरत नूह अलैहिस्सलाम दू क्या कर दस नाव बना दस क्या दस खुदा अन तूफान मेनिस कौमस क्या अन तमिस मोन कौम क्या कर गरक गरक दस बचन कम कम दस ये नाव मज क्या ग ये मौज वसुस दबन ऐनू मे तर तम यम तूफान दपन तूफान आव नूह अलैहिस्सलाम गो मुश्ती अमिस क्या आलव करुन बचावन आलव करुन ये खचा ना अमिस नहीं मानुन मगर ये उस एत पन्नी झोपट पटी मज क्या फेरन जिक्र तस्बीह यल तस्बीह करन करन फेरन फेरन गए दपन नू सुन तूफान जा गरज गौ सॉरी मिलियो मेड गौ सॉरी तू ये वापस आव जमीन बड़ा